ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلىگە ھاجى روزا، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلا 12-ئاينىڭ، 2019-يىل 12-ئاينىڭ 25-كۈنى. تۈنۈگۈن سىلەرگە بىر پارچە لېكسىيەنى ماڭدۇرالماي قالدىم. ئۇ لېكسىيەدە مەن ئامېرىكا خەلقىنىڭ روژدېستۋا بايرىمىنى تەبرىكلىگەن ئىدىم. بۈگۈن ھەم شۇنى سىلەرگە قوشۇمچە يەتكۈزمەكچىمەن، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. يەتكۈزۈشتىن ئاۋۋال، بۈگۈن مەن ئامېرىكا خەلقىدىن، ئامېرىكا خەلقىنىڭ روژدېستۋا بايرىمىنى تەبرىكلەيمەن، مەررى كىرىسماس. ئاندىن ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ دۆلەت بايرىمى، ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ بايرىمىنى تەبرىكلەيمەن. مەن ھەر بىر دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ كىرىسمەس ياكى مەررى كىرىسمەس، روژدېستۋا بايرىمى بىلەن تەبرىكلەيمەن. ۋەتەنداشلىرىم، ئەمدىلىكتىكى ماۋزۇ مۇنداق. جۇڭگو ۋە ياپونىيە ئاشكارىلىغان خەۋەر مەزمۇنلىرىدا پەرق بار. ياپونىيە تەرەپ مۇنداق كۆرسەتتى، ۋەزىر شىنزو ئابې خوڭكوڭ قاتارلىق سەزگۈر مەسىلىلەرنى شى جىنپىڭنىڭ ئالدىغا قويدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 24-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې ھازىر جۇڭگودا. جۇڭگو ياپونىيە كورېيە يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىۋاتىدۇ. 12-ئاينىڭ 23-كۈنى شىنزو ئابې جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى. ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې بەزى سەزگۈر مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويدى. ياپونىيە تاشقى ئىشلار ۋازارىتى باياناتچىسى دايىڭ جىڭرېن 11-ئاينىڭ 23-كۈنى شىنزو ئابې بىلەن شى جىنپىڭ كۆرۈشۈپ بولغاندىن كېيىن مۇخبىرغا مۇنداق دېدى: شىنزو ئابې كۆرۈشۈش جەريانىدا جۇڭگونىڭ شياڭگاڭ مەسىلىسىدە ئۆزىنى تۇتۇپ ئېلىشىغا ھەيدەكچىلىك قىلىپ، ۋەزىيەتنى بۇرۇنراق ھەل قىلىشنى ئۈمىد قىلدى. دايىڭ جىڭرېن يەنە مۇنداق دېدى: شياڭگاڭ، خوڭكوڭ داۋاملىق ئەركىنلىك ۋە ئېچىۋېتىشتىن بەھرىمەن بولۇشى كېرەك. تەرەققىياتتىن بەھرىمەن بولۇشى كېرەك. دايىڭ جىڭرېن مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭ جاۋاب قايتۇرۇپ، خوڭكوڭ ياكى شياڭگاڭ جۇڭگونىڭ ئىچكى ئىشىغا مەنسۇپتۇر، دېدى. باياناتچى دايىڭ جىڭرېن يەنە مۇنداق ئاشكارىلىدى: ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابې شىنجاڭدا كىشىلىك ھوقۇق مەسىلىسىنى تىلغا ئالدى. چاۋشيەن مەسىلىسىدە شىنزو ئابې ئېمبارگونى بىكار قىلىش تېخى بۇرۇن، دەپ كۆرسەتتى. شى جىنپىڭ مۇنداق دېدى: ھازىرقى دۇنيا 100 يىلدىن بېرى كۆرۈلۈپ باقمىغان زور ئۆزگىرىشنى باشتىن كەچۈرۈۋاتىدۇ. رەئىس شى جىنپىڭ مۇشۇ ھۆكۈمنى سەل خاتاراق قىلىپ قويۇپتۇ، خاتا ھۆكۈم قىلىپ قويۇپتۇ. بۇ ھازىرقى دۇنيا 100 يىلدىن بېرى كۆرۈلۈپ باقمىغان. 90-يىل، 91-يىللاردىكى دۇنيادىكى ئۆزگىرىش، روسىيە ئىمپېرىيىسىنىڭ پارچىلىنىشى، مۇستەملىكە ئىمپېرىيەنىڭ پارچىلىنىشى، بۇ مۇشۇ 100 يىل ئىچىدە يۈز بەرگەن ئۆزگىرىش ئەمەسمىكىن، ھە؟ رەئىس شى جىنپىڭ سەل كەمتۈكرەك ھۆكۈم قىپتۇ. كەچۈرۈۋاتىدۇ. يېڭى دەۋردە ياپونىيە جۇڭگو مۇناسىۋىتى يېڭى مۇناسىۋەت بولۇشى لازىم. ياپونىيە تەرەپ 2020-يىلى باھاردا رەئىس شى جىنپىڭنىڭ ياپونىيەنى زىيارەت قىلىشىغا يۇقىرى دەرىجىدە ئېتىبار بېرىدۇ. خوڭكوڭ، ئەمدى يەنە بىر پارچە نېمە، لېكسىيە. خوڭكوڭ نامايىشچىلىرى روژدېستۋا بايرىمى ئىچىدە داۋاملىق نامايىش قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 23-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خوڭكوڭ، شياڭگاڭ نامايىشچىلىرى مۇشۇ ھەپتە روژدېستۋا بايرىمى مەزگىلىدە ماگىزىنلاردا ۋە سودا سارايلىرىدا، باشقا جايلاردا داۋاملىق نامايىش قىلىدىغانلىقىنى بىلدۈردى. رېيتېرس ھەپتىنىڭ بىرىنچى كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: روژدېستۋا بايرام كۈنلىرىدە نامايىشچىلار بەش سودا سارىيىدا ۋە جەنشاۋزۇ قاتارلىق رايونلاردا نامايىش ئېلىپ بارىدىغانلىقىنى بىلدۈردى. يەنە تور بەتلىرىدە خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: بايرام كۈنلىرىدە ئوخشاشمىغان رايونلاردا داۋاملىق نامايىش قىلىمىز. يەكشەنبە كۈنى، يەنى 22-كۈنى چۈشتە جۇڭخۇەن ئەيدىڭباۋ مەيدانىدا بۈگۈنكى شىنجاڭ، ئەتىكى شياڭگاڭ ياكى خوڭكوڭ بەلگىلىك نامايىش قىلىپ، ئۇيغۇرلارغا مەدەت بېرىدىغان كىشىلىك ھوقۇق يىغىلىشى ۋە نامايىش ئۆتكۈزگەن ئىدى. شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا كىشىلىك ھوقۇق ئەھۋالىغا كۆڭۈل بۆلۈش، بۇ ئارقىلىق خەلقئارا جەمئىيەتنىڭ خوڭكوڭغا داۋاملىق كۆڭۈل بۆلۈشىنى ئۈمىد قىلغان بىر نەپەر نامايىشچى يىغىلىشتا نۇتۇق سۆزلەپ، شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا بۈگۈن يۈز بەرگەن تراگېدىيىنىڭ شياڭگاڭدا قايتا يۈز بېرىش مۇمكىنلىكى توغرىسىدا ئاگاھلاندۇرۇش بەرگەن. شۇ كۈنى، يەنى 22-كۈنى ۋاشىنگتون شەھىرىدە ئۇيغۇرلار ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ ئۇيۇشتۇرۇشى بىلەن شياڭگاڭ خەلقى قوللايدىغان نامايىش ئۆتكۈزدى. شياڭگاڭدا، خوڭكوڭدا شياڭگاڭ ياشلىرىنىڭ ئۇيغۇرلارنى قوللاپ نامايىش قىلىشى، ۋاشىنگتوندا ئۇيغۇر ياشلىرىنىڭ شياڭگاڭ، خوڭكوڭ نامايىشچىلىرىنى قوللاپ نامايىش قىلىشى خەلقئارا سىياسەت ساھەسىدىكى ۋە خەلقئارا سىياسەت تارىخىدىكى، بولۇپمۇ ئاسىياغا مۇناسىۋەتلىك سىياسەت تارىخىدىكى بىر مۆجىزە بولۇپ قالدى. ئېسىڭىزدە بار، ۋەتەندىشىم، ھازىر ئويلاپ تۇرۇۋاتىمىز دەيمىز-دە، داۋاملىق خاتىرىلەپ تۇرىمىز. ھازىر ھۆكۈمرانلىق قىلغىلى خىتاي بىزگە، ئۇيغۇرغا 70 يىل بولدى. 70 يىل مابەينىدە ئۇنىڭ شىنجاڭدا ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستان توۋلىغان شوئارى مىللەتلەر ئىتتىپاقلىقى ئىدى. بۇ مىللەتلەر ئىتتىپاقلىقىنىڭ نېمە ئىكەنلىكىنى يېشىپ بەرمەيتتى. مىللەتلەر ئىتتىپاقلىقى دېگەن ھوقۇقتىكى باراۋەرلىكنى ئاساس قىلامدۇ ۋە ياكى ھوقۇقتىكى تەڭسىزلىكنى ئاساس قىلامدۇ؟ ھېچنېمە دېمەيتتى خىتاي. ھەم بۇ توغرىدا سىزنىڭ بىر نېمە دېيىشىڭىزگىمۇ يول قويمايتتى. ھازىر شياڭگاڭلىق يېقىندىلا ئەنە تور بەتتە تۇرۇپتۇ، 55% شياڭگاڭلىق، خوڭكوڭلۇق ئۆزىنى بىز جۇڭگولۇق ئەمەس دېدى، ۋاز كەچتى. بۇلار ھازىر ئىدىيە جەھەتتە پۈتۈنلەي ۋاز كەچتى. 55% خوڭكوڭلۇق بىز جۇڭگولۇق ئەمەس دېدى. ئۇ ئىككىنچى بىر نۇقتا بولسۇن، لېكىن بىر نۇقتىدا ئەگەر بۇلار، يەنى شۇ خەنزۇلار تائىپىدىكى ئادەملەر بولۇۋېرىدىغان بولسا، مىللەتلەر بولىدىغان بولسا، بۈگۈن ئۇلارنىڭ ئۇيغۇرنىڭ ئىنقىلابىنى قوللاپ چىقىشى، نامايىشىنى قوللىشى، بۈگۈن ئۇيغۇرلارنىڭ ۋاشىنگتوندا ئۇلارنىڭ شياڭگاڭدا ئېلىپ بارغان نامايىشىنى قوللىشى، بۇ ئاسىيادا، مەسىلەن، جۇڭگوغا مۇناسىۋەتلىك سىياسەت تارىخىدا بىر مۆجىزە. شۇڭا سىلەر دىققەت قىلدىڭلار، ۋەتەنداشلار، مۇشۇ 7 ئاي مابەينىدە، 7-ئايغا كىردىغۇ ھازىر نامايىش شياڭگاڭدا. 7 ئاي مابەينىدە ئېلىپ بېرىلغان شياڭگاڭدىكى نامايىشقا زورىۋاللىق ئىشلەتتى ساقچى قىسىملىرى، لېكىن بۇ قېتىمقىدەك ئۇنداق شىددەتلىك ئىشلەتمىدى. شياڭگاڭ ياشلىرى، خوڭكوڭ ياشلىرى ئۇيغۇرنى قوللىغانلىقى ئۈچۈن مۇشۇ قېتىمقى نامايىشقا شىددەتلىك باستۇرۇش ئېلىپ باردى. بىر نەچچە ئادەمنى قولغا ئالدى، يارىلاندۇردى. دېمەك، بۇ يەردە مىللەتلەر ئىتتىپاقلىقى دېگەن نەرسە خەلقئارا سەھنىدە پەيدا بولۇشىنى ھەرگىز قوللىمىدى خىتاي. ئەسلى يالغان شوئار، مىللەتلەر ئىتتىپاقلىقى دېگەنلىك يالغان شوئار دېگەن گەپ. ئەگەر ئۇ ھوقۇقتا باراۋەرلىكنى، بارلىق ساھەلەر بويىچە باراۋەرلىكنى تەكىتلىمەي، نوقۇل مىللەتلەر ئىتتىپاقلىقىنى تەكىتلەش، بۇ دىكتاتورنىڭ يەنە بىر ئۆزگەرگەن شەكلى بولۇپ قالىدۇ. بۈگۈن ئەمدى ھازىر شياڭگاڭ، خوڭكوڭ خەلقى ئۇيغۇرلارغا مەدەت بېرىش نامايىش ئېلىپ بارغاندا بۇنى خىتاي خالىمىدى. خىتاي خالىمىدى. ئۇيغۇر ياشلىرى ۋاشىنگتوندا ئېلىپ باردى بۇ نامايىش، چىرايلىق ئېلىپ باردى. شۇنداقلا رادىيوم بۇنى ھەم چىرايلىق خەۋەر قىلدى. بۇنىڭ ئۈچۈن مۇخبىرلارغىمۇ رەھمەت ئېيتىمىز. چۈنكى مەن بۇ ۋاشىنگتوندا ئۇيغۇر ياشلىرى ئېلىپ بارغان نامايىش ياكى ئۇيغۇر بىرلەشمىسى تەشكىللىگەن نامايىشنى رادىيو خەۋەر قىلماسمىكىن دەپ شۇنداق پەرەز قىلغانتىم، خەۋەر قىلدى. بۇنىڭ ئۈچۈن بۇنى خەۋەر قىلغان مۇخبىرلارغا ھەم مۇشۇ يەردە رەھمەت ئېيتىمەن، ۋەتەنداش.